حضرت امام محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پہ باواز بلند صلوات پڑھو گئی. دعائے ظہور امام زمانہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائیہ فی ہذہ ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیوں وحافظا وقائدا وناصرا ودلیلا وآئینا حتی تسکنہ ورزکا تون وتمتعہ فیہا طویلا برحمت گیا الرحم الرحمین. اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. باواز بلند صلوات پڑھیں. آج میلاد ہے, سارے مومنہ دے چہرے کھل دے نظر آمنے چاہیے. باواز بلند صلوات پڑھو. اللہم صلی علی. کرتے ہیں جو سب نبی کی مدحت, جشن میلاد منانے کا مزہ آتا ہے. بسم اللہ. توجہ بھائی جان, اساں 17 ربیع الاول کردے ہیں, ساڈے اہل سنت بھائی 12 ربیع الاول کردے ہیں. توجہ کرنی ہے بھائی جان. کرتے ہیں جو سب نبی کی مدحت, جشن میلاد منانے کا مزہ آتا ہے. آپ 12 کو منا لیتے ہیں, ہم 17 کو, یہ 5 کا فرق تو صدیوں سے چلا آتا ہے. باواز بلند تر صلوات. میں نعت سنو آمنی ہے تے نعت ہی جی انشاءاللہ تسا نہ سنی ہوئی ہو سی تے بندیاں نو پتہ لگے بھی ایسا ہی آج جشن منایا. باواز بلند صلوات پڑھو. ایکو زیادہ کریا, ایکو. صدقِ محمدِ وسدیِ کائنات, صدقِ محمدِ وسدیِ کائنات, کائنات صدقِ محمدِ وسدیِ کائنات, کائنات تلیاں ویکھ کے سورج لکدا, زلفاں ویکھ کے رات, صدقِ محمدِ وسدیِ کائنات, کائنات. شیر میں یہ جی پڑھوا, آج تھی تسا یہ شیر نہ سنے سی بھائی جان, قابل توجہ غور. تُو سوڑا تے جگ تُو سوڑا, تے ورگا نہ کوئی, تے تُو ود کے سوڑی ہستی, نہ ہونی نہ ہوئی, تیرے سامنے چن آ جاوے چندی کی اوقات, صدقِ محمدِ وسدیِ کائنات, کائنات. اولیاء اللہ جتنے نے انہاں دا مقام کہن دی وجہ تو ایڈا سامنا جانا بھائی جان. بھاوے شابس تامی ہووے, بھاوے علی حجویری, شیخ جنید وی ہووے بھاوے, بھاوے پیر اجمیری, سب نے اپنی بات بنائی کر کے تیری بات, صدقِ محمدِ
وسدیے کائنات کائنات میں حضرت نعت محترم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پڑھی ہے، ایک قصیدہ امام جعفر صادق علیہ السلام دا باواز بلند صلوات پڑھو جی بے شک آج میلاد حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور امام جعفر صادق علیہ السلام، باواز بلند صلوات پڑھو صادق مولا صادق مولا پڑھن والے نال بلیندہ بھی ہے برائے مہربانی، جشن منا رہے ہو بے شک، مینوں داد نہ دیوے میری آواز نوں داد نہ دیوے، ایک کلام میرے استاد ذاکر علی حسنین حادی نے لکھیا ہے، چلو لفظاں دی داد تو مینوں دے دیوے مہربانی، سی باواز بلند صلوات پڑھو صادق مولا صادق مولا صادق مولا کی امن مرحبا ہے امن مرحبا، جہاں میں ہے خوشیاں مگر سب سے زیادہ ہے خوش کبریا، کھلا گلشن ہے نور کا لگے منظر یہ طور کا، کھلا گلشن یہ نور کا لگے منظر یہ طور کا، ہے جس نے بھی دیکھا وہی بولا آیا پھر سے مصطفیٰ صادق مولا۔ یا علی علیہ السلام بہت مہربانی، بہت شکریہ بھائی جان، شیر تے غور کرنا بھائی جان، آمد امام جعفر صادق علیہ السلام پڑھدا پیاں، دین رحمان کے چہرے پہ بلکہ یزدان کے چہرے پہ ہے رونق، ہو دین رحمان کے چہرے پہ بلکہ یزدان کے چہرے پہ ہے رونق، ہو ملکہ دو جہان کے چہرے پہ باقر سلطان کے چہرے پہ ہے رونق، ہو لب توحید ملے آیتوں کے پھول کھلے، یوں ہر پہلو سے چل کا ہے اندازِ مرتضیٰ صادق مولا، باواز بلند تر صلوات اللہم صلی اللہ علیہ وسلم۔